دل کردا اے دیس نوں جاواں، ماں دے ہتھ دیاں پکیاں کھاواں۔ انتہائی خوبصورت جناب بنگلے، اور اس ٹائم جناب میں موجود ہاں اپنا خوبصورت جا علاقہ، اپنا گراں، اس کی پلاک آخنے۔ مینوں وچ پردیس جدائی بڑا رلاندی اے، وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ اج جیہڑی ساڑی ویڈیو ہے، کافی زیادہ جیہڑے بھیناں بھرا پردیس وچ ہونے جناب، ریکویسٹ کرنے کہ کافی زیادہ علاقیاں تساں ویڈیو بنانے رہے ہو، اجے تک تساں اپنے گراں نی ویڈیو نہیں بنائی۔ اپنے گراں نے کافی زیادہ بندے اساں انگلینڈ تو تکنے۔ ماشاءاللہ، میں سوچا کہ اپنے پورے گراں نی کوریج کراں ڈرون نے نال اپنے نال۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں نعمان مغل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جناب، ویڈیو نے فرسٹ وچ تساں انتہائی خوبصورت جناب ڈرون نے شاٹ چیک کیتے۔ انتہائی خوبصورت جناب بنگلے، اور اس ٹائم جناب میں موجود ہاں اپنا خوبصورت جا علاقہ، اپنا گراں، اس کی پلاک آخنے ماشاءاللہ جناب، جیہڑا کہ ڈڈیال اور چکسواری بازار جیہڑے نا دوئے مشہور، اس نے سینٹر چ اچھنا جناب، جس کی آخنے نے نئی آبادی۔ جناب، ساڑا گھر جیہڑا نئی آبادی نے اندر ہے۔ ماڑے بیک گراؤنڈ سائیڈ سے جناب انتہائی خوبصورت منگلا ڈیم نا ویو نظر آئی رہیا۔ تھوڑے جے اگے اچھو جناب، ماشاءاللہ تساں تکی رہے ہو نیچے منگلا ڈیم۔ منگلا ڈیم نا پانی تساں تکی رہے کہ سارا بالکل سکیا جناب۔ اس جگہ منگلا ڈیم جسلے فل ہونا والا بڑا نظارہ ہونا جناب۔ اس ٹائم میں اپنے گھرے نے چھت پر موجود ہاں جناب، تساں ویو نظر اچھنا پیا سی سارا۔ اتھا جناب اج جیہڑی ساڑی ویڈیو ہے، کافی زیادہ جیہڑے بھیناں بھرا پردیس وچ ہونے جناب، ریکویسٹ کرنے کہ کافی زیادہ علاقیاں تساں ویڈیو بنانے رہے ہو، اجے تک تساں اپنے گراں نی ویڈیو نہیں بنائی۔ اپنے گراں نے کافی زیادہ بندے اساں انگلینڈ تو تکنے۔ ماشاءاللہ، میں سوچا کہ اپنے پورے گراں نی کوریج کراں ڈرون نے نال اپنے نال۔ تے جناب، اج ڈرون ڈاساں اور ماشاءاللہ اج نا موسم انتہائی خوبصورت ہے جناب۔ تساں کی نظر آئی رہے سن جناب بادل وغیرہ، تکو ماشاءاللہ بادل چڑھے ہوئے نے۔ نئی آبادی جناب، اے جیہڑا منگلا ڈیم ہے، اتھے لوکاں نے گھر ہونے سے۔ جسلے لوک، مطلب، جسلے منگلا ڈیم نی اپریزنگ ہوئی، لوک سارے پٹن ہوئے، پھر اس آبادی شفٹ ہوئے، اس کی آخنے نئی آبادی جناب، نجیب آباد وی جناب اس جگہ کی آخنے۔ اے بیک گراؤنڈ سائیڈ تساں تکی سکنے ہو جناب، بے شمار اتھے کوٹھیاں، مکان، بنگلے، ہر جناب جس کی جتنی توفیق سی اتنا جس مکان ماشاءاللہ بنایا آ۔ اج ساڑی کوشش ہوسی کہ انشاءاللہ پورے ڈرون نے نال انشاءاللہ اساں پورے پلاک نا جناب اپنی آبادی نا نظارہ انشاءاللہ کور کراں، تساں کی چیک کراں جناب۔ ماشاءاللہ تساں بالکل ویڈیو مس نہیں کرنی، پوری تکنی ہے۔ اور ساڑی کوشش ہوسی انشاءاللہ اس علاقے نی اساں ڈاکومنٹری وی کور کرنے نی کوشش کراں، کیا تاریخ ہے، کدوں پلاک بنیا، او انشاءاللہ تساں نال نال دساں۔ کوئی چنگا جا بزرگ اساں جناب اپنی ویڈیو وچ ایڈ کرساں، انہاں کو پچھساں، تے بالکل تساں جناب ویڈیو مس نہیں کرنی، پوری تکنی ہے۔ تے اج نی ویڈیو شروع کرنے پہلے ریکویسٹ ہے ساڑے یوٹیوب چینل نا سبسکرائب کرو، شروع کرنے آں اج نی انٹرسٹنگ ویڈیو۔ دل کردا اے دیس نوں جاواں، ماں دے ہتھ دیاں پکیاں کھاواں۔ دل کردا اے دیس نوں جاواں، ماں دے ہتھ دیاں پکیاں کھاواں۔ مینوں وچ پردیس جدائی بڑا رلاندی اے، وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے، وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ دیس بیگانے ماں نہیں لبدی، جنتاں ورگی تھاں نہیں لبدی۔ دیس بیگانے ماں نہیں لبدی، جنتاں ورگی تھاں نہیں لبدی۔ وچھڑی ہوئی کونج دے وانگوں جند کرلاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ نیڑے ماں دیندی دلاسے، رہن دعاواں میرے آسے پاسے۔ ہر ویلے ماں دیندی دلاسے، رہن دعاواں میرے آسے پاسے۔ جی بالکل جناب، ماشاءاللہ تساں پلاک نی ڈرون ویڈیو تکی ہے، ٹھیک ہے، ماشاءاللہ انتہائی خوبصورت جناب تساں بنگلے نے شاٹ چیک کیتے نے۔ جناب اس کی آخنے نئی آبادی اور نال ہی آخنے نجیب آباد، تے جنہاں نے ناں پر ہے نجیب آباد، جناب ساڑے نال بزرگ نجیب ساڑے نال موجود ہیں جناب، ماشاءاللہ جنہاں نے ناں پر اے آبادی ہے۔ جناب سب نال پہلے اے آباد ہے جی، اس نجیب انہاں ناں آ آباد، مطلب نجیب آباد اس جگہ کی آخنے، ٹھیک ہے۔ میں آخنا کہ پلاک نے اندر انہاں تو زیادہ کوئی ہسٹری، کوئی سٹوری جناب انہاں تو بہتر کوئی دسی نہیں سکنا۔ تے ساڑے نال جناب موجود ہیں، انہاں نے گھر ہے کول ہی جناب اساں موجود ہاں۔ السلام علیکم بزرگو۔ جی وعلیکم السلام جی، وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ پاک نا شکر جی، ٹھیک۔ کیسی زندگی چلی رہی ہے؟ اللہ پاک نا شکر ہے جی، ٹھیک ٹھاک جی۔ سب نال پہلے دسو کہ تساں نی عمر کتنی ہوئی گئی ہے؟ عمر کوئی 65، 66 سال ہوئی گئی ہے جی۔ 65، 66 سال جناب انہاں نی عمر ہوئی گئی ہے۔ جی۔ تے کہہ آنے ہو، فرسٹ وچ تساں ہی اتھے آئے ہو جناب؟ جی سر، میں ہی آیا جی۔ ٹھیک ہے۔ ہاں۔ کیڑی جگہ تو آئے سو اتھے؟ اے بنوں پلاکا سی جی۔ پلاکا بنوں۔ ہاں، بنوں، ہاں، نیچے۔ اچھا، جلے منگلا ڈیم نہیں سی ہونا، کتنی آبادی ہونی سی بن اتھے؟ اتھے کافی آبادی ہے پلاک وچ، بن نیچے۔ جی، جی۔ جی، یاد ہے۔ اتھے تو پہلے میں آنی آباد ہویا نا۔ ٹھیک ہوئی گیا۔ جی ہاں۔ تے اولے اتھے کچھ بھی نہیں، کسے نے گھر نہیں سی ہونا؟ نہ سر، تے کچھ بھی نہیں سی جی۔ جنگل ہونا سی؟ جنگل ہی جنگل سی جی تے۔ ٹھیک ہوئی گیا۔ تے تساں جتنیاں کوٹھیاں، مکان بنتے سن، سارے ہوشا ہی بنتے؟ او اے تے سر کل نے بنے نے جی، کل بنے جائے۔ اچھا، ہاں، صحیح ہوئی گیا۔ اتھے 35 سال ہوئی گئے میکی۔ اچھا، 35 سال ہوئی گئے؟ 35 سال تو ہوئی گئے۔ اچھا، اس جڑیاں اے رونقاں، کوٹھیاں شوٹھیاں بنائیاں وا، اے 35 سال ہوئی گئے جی؟ اے نہیں، مطلب 35 سالاں اندر بنتے یا کوئی انہاں 2، 3 سالاں ہی بنتے؟ نہیں، نہیں، کوٹھیاں ہن بنیاں نے بعد، ماڑے بعد بنیاں نے، پہلے تو میں اتھے آیا نا، 35 سال ہوئی گئے تھے۔ اچھا، میں دسو، جیلے ڈیم آیا، اولا کیا، مطلب، کیا سن سی، اولا کس ویلے ڈیم آیا؟ کیا ڈیم ہے تے نہیں، ہن شور پتہ نہیں ہے۔ شور پتہ نہیں؟ ہاں، تے میں اتھے 90 تے، نہ، میں 88 دے اتھے۔ 88 وچ آئے ہو؟ ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ جیلے تساں بن رہنے ہونے سو، اولے لوک کیا کچھ کم کاج کرنے ہونے سے؟ ساڈی زمینداری پیشہ سی جی۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ اچھا، میں دسو، جیلے تساں ڈیم پروں آئے ہو، اتھے اپر سو معاوضہ لبھا سی تے اپر آئے سو؟ انہاں نے معاوضہ بعد لبھنا جی۔ اچھا، تساں معاوضے تو پہلے آئے ٹی اپر؟ پہلے، پہلے۔ تساں پھر نجیب آباد کی آباد کیتا ہے آباد جی؟ کیتا جی۔ زبردست ہے یار۔ مجبوریاں ہونا، پیچھے جگہ نہیں سی، تھوڑی جگہ سی تے۔ ٹھیک ہے۔ اساں آخیا چلو جلنے آں، جنگل ہی ملنے آں۔ جنگل ہی ملنے آں۔ پہلے جلنے آں، سارے تو پہلے انٹری مارنے آں۔ پہلے انٹری مارنے۔ صحیح ہوئی ہے۔ تے اے دسو کہ جلے تساں نیچے رہنے سو، لوک کیا کم کاج کرنے ہونے سے اولے؟ کوئی لوک شادی نال تے باہر گئے سن، تے زمینداری پیشہ سی اپنے۔ اچھا، زمینداری سی۔ ہاں، زمینداری پیشہ سی۔ تے ویسے اس تو علاوہ لوکاں نا کیا پیسے نا ذریعہ سی؟ ذریعہ کیسی ہے؟ محنت مزدوری کرنے سے، اور کیا کرنا سی؟ اچھا، محنت مزدوری یا دیہاڑ شہاڑ لانی۔ دیہاڑی شہاڑ لانی۔ زیادہ ماڑے لا زمین باڑی جو زیادہ پیسے زمین باڑی بعد دیہاڑی ہوندا۔ تے مال ڈنگر لوکاں نا بہوں رکھیا ہونا ہے۔ کافی، جی، جی، ہر بندے کو بکریاں، ڈنگر۔ یہ گل ہے جناب، اس تو یاد ہے کہ جلے اے تھا پر ہجرت انہاں کیتی ہے، ہن تک انہاں جناب بکریاں، داند، ککڑ، ہر چیز جناب انہاں رکھی ہے، ذمہ داری انہاں جناب کیتی ہے۔ تے ہن چھوڑ دتی نے ذمہ داری؟ نہیں، نہیں، سارا جیہڑا نظام توڑنا، ٹھیک ہے، چھوڑا۔ انہاں بغیر گزارا کدوں ساڑا؟ ہاں، ذمہ داری تو بغیر گزارا نہیں ہے جی۔ گزارا نہیں ہے جی۔ صحیح ہوئی یار، باقی بکریاں وغیرہ چارنے انہاں دینے کوئی نہیں؟ جی، جی، نہ، ہن کوئی نہیں جی۔ اچھا۔ ہاں، ہن گڈی جیڑی ہے، چھٹی کر گئی۔ ہن گڈی چھٹی کری ہے۔ ہن ریسٹ پر آئے جی گھر۔ ہن ریسٹ پر ہی ہے جی گھر۔ صحیح ہوئی یار، باقی ماشاءاللہ، ہن تے پے او رونقاں، رونقاں ہی رونقاں ہوئی ہیں جی۔ رونقاں، رونقاں۔ اے جتنے بندے انگلینڈ وغیرہ گئے نا، ٹھیک ہے، اے جیڑے ڈیم نے پٹن ہوئے بندے، او انگلینڈ گئے؟ کوئی پہلے گئے، کوئی ڈیم وچ گئے، ڈیم نے باہر گئے۔ ٹھیک ہوئی گیا۔ اچھا، اچھا، صحیح، انگلینڈ گئے نا۔ تاں انگلینڈ سرا پر رونقاں ہوئی ہیں۔ جی، جی، اللہ۔ تاں ہور کوئی خاص پیغام تساں جیڑے بھیناں بھرا تساں تکی رہے انگلینڈ تو کافی زیادہ اس پلاک نے، انہیں کیا آخنا چاہنے ہو تساں؟ جی، میں سلام دعا دینا جی، اللہ پاک انہیں خوش رکھے تے تندرستیاں صحت یابی دے۔ جی۔ تے سارے سلام دعا پیش کرنا میں۔ چلو جی، سارے طرفوں سارے سلام پیش کرنے پے جناب۔ تے باقی جناب اساں نی دعا آ، تساں سارے ہسنے رہیو تے وسنے رہیو۔ تے باقی جناب اساں کی شارٹ جی ساڑی ویڈیو سی، اپنے ایک پلاک نی سٹوری سی۔ ہن ساڑے پلاک نے اندر اس لے کتنے گراں جنہاں نے ناں ن، مقدمہ نا موڑا ہوئی گیا، اپلی پلاک ہوئی گئی۔ جا، مقدمہ موڑا، اپلی پلاک، پجوال، اور نئی آبادی سارے ہوئی گئے نا جی۔ سارے ہوئی گئے جی۔ سارے نئی او آبادی۔ بنی جڑی نا سارا پٹن گیا، مقدمہ نا موڑا دے او۔ سب لوگ وہاں۔ انشاءاللہ سے کوشش ہوسی اپلی پلاک پر ایک سٹوری بنا، مقدمہ نا موڑا اور پجوال دا اور بھی کہتے کہڑے کہڑے ناں۔ اساں ہر ایریے جاساں، اتھا ڈرون نال ویڈیو بنائی، اتھا جس طرح اج نے ساڑے بزرگ موجود سن، اس طرح اتھا اس ایریے نی وی ہسٹری کڈنے نی کوشش کرساں۔ تے اج نا ولاگ تساں پسند آیا، ولاگ کی اپنے بھیناں، بھراواں، بزرگاں، دوستاں سارے کی میرا شیئر کر دیو۔ تے جناب، جیہڑے بھیناں، بھرا، بزرگ، دوست ساڑے چینل کی تساں نہیں سبسکرائب کیتے، اساں ریکویسٹ ہے ساڑے یوٹیوب تے جناب سبسکرائب بھی کری کنو، نال گھنٹے بٹن کی لازمی کلک کرے تاکہ نیکسٹ ٹائم ویڈیو لاؤں نوٹیفکیشن باسانی مل جائے۔ ملساں بہت جلد نئی ویڈیو نال، اپنا بہت خیال رکھے، ہمیں دعا وچ یاد رکھے۔ اللہ سوہنے حوالے جی۔